Bonjour mes élèves أعزائي طلبة وطالبات الصف الثاني الثانوي التجاري. On va commencer unité 1. احنا هنبدأ الوحدة الأولانية من منهج اللغة الفرنسية بريبراسيون إعداد رانيا عادل. Unité 1. Le club des citadins. نادي دي citadins ساكن في حي سكني. زي ما احنا متعودين كل يونيتي بتتكلم عن شخصية معينة. شخصية الوحدة دي اسمها إيما. بتقول إيما: Salut, moi c'est إيما, j'ai 6 ans. يعني أنا اسمي إيما وعندي 16 سنة. علم هي بتحب لو فيلو يعني بتحب الدراجة. لا بيبليوتيك بتحب المكتبة. لي فات ديجيزي تحب الحفلات التنكرية. لا دانس الرقص. في اليونيتي ده هناخد ديكري مون كارتييه يعني أنا هوصف الحي السكني بتاعي. إيما فيلا والمدينة بتاعتي. Leçon 1. Décrit son quartier et sa ville. وصف حيه ومدينته. Sur la photo على الصورة دي هنلاقي لي نومبر. هنلاقي أرقام. الأرقام دي بتعبر عن exprime la circulation معناها حركة المرور. chaque nombre يعني كل رقم بيعبر عن كلمة معينة. numéro 1 يعني رقم 1. une rue piéton معناها شارع لمرور المشاة. numéro 2 une rue معناها شارع. numéro 3 يعني رقم 3 une piste cyclable معناها مكان لمرور الدراجات. numéro 3 un passage piéton مكان لمرور المشاة. compléter la photo. هنكمل بقية الصورة. numéro 5 un feu tricolore. رقم 5 بتعبر عن إشارة ثلاثية الأبعاد. numéro 6 un trottoir معناها الرصيف. numéro 7 une place معناها ميدان. numéro 8 un grand poids معناها دوران. numéro 9 une voiture معناها سيارة. numéro 10 un vélo معناها دراجة. numéro 11 un autobus معناها أتوبيس. numéro 12 un scooter معناها سكوتر. les prépositions de lieu. أول قاعدة عندنا في اليونتي ده بتتكلم عن حروف الجر. sur la photo يعني على الصورة دي هنلاقي حروف الجر. كل صورة بتمثل حرف جر. أول حاجة sur معناها على. sous معناها تحت. devant يعني أمام. derrière معناها خلف. entre معناها بين. à côté de بجانب. à gauche de على يسار. à droite de على يمين. les prépositions sur la photo. على الصورة دي في 4 photos يعني في 4 صور. كل صورة بتمثل حرف جر. numéro 1 أول صورة
بتتكلم عن sur، حرف الجر sur. sur يعني على. on écrit بنكتبها la voiture est sur le pont. la voiture est sur le pont معناها العربية بتكون على الكوبري. la photo 2 sous يعني تحت. on écrit نكتبها la voiture est sur le pont. la voiture est sur le pont يعني العربية بتكون تحت الكوبري. la photo 3 numéro 3 devant. devant أمام. on écrit la voiture est devant l'autobus. la voiture est devant l'autobus يعني العربية بتكون أمام الأتوبيس. la photo numéro 4 derrière. derrière معناها خلفه. on écrit la voiture est derrière l'autobus. la voiture est derrière l'autobus يعني الأتوبيس يعني العربية بتكون خلف الأتوبيس. compléter هنكمل. numéro 5 entre. entre معناها بين. on écrit la voiture est entre les deux scooters. la voiture est entre les deux scooters يعني العربية بتكون بين الاثنين سكوتر. numéro 6 à côté d'eux. à côté d'eux معناها بجانب. on écrit la voiture est à côté de l'arbre. la voiture est à côté de l'arbre معناها العربية بتكون بجانب الشجرة. numéro 7 à gauche de على اليسار. à gauche de on écrit la voiture jaune est à gauche de la voiture rouge. la voiture jaune est à gauche de la voiture rouge معناها العربية الصفراء بتكون على يسار العربية الحمراء. à droite de. à droite de على يمين. on écrit la voiture jaune est à droite de la voiture rouge. la voiture jaune est à droite de la voiture rouge يعني العربية الصفراء بتكون على يمين العربية الحمراء. هناخد حاجة تانية، قاعدة تانية اسمها les articles contractés يعني الأدوات المدغمة. عندما يأتي حرف الجر de مع أدوات المعرفة فيصبح بيتغير شكله مع الاسم المفرد المذكر. يعني de مع le الكلمة المفرد المذكر ما ينفعش الدو مع le تتحول لإيه؟ لدو في المفرد المذكر مع الأماكن. par exemple j'habite à côté de lycée. j'habite à côté de lycée يعني أنا أسكن بجانب المدرسة. لو ملاحظين الدو مع كلمة lycée lycée مذكرة عشان كده حطيت حرف الجر دو. يأتي مع الاسم المفرد المؤنث دو ولا. هنلاحظ ان هما ما تغيروش مع المكان المؤنث، ما تغيرتش، فضلت زي ما هي دو ولا. par exemple le lycée est à gauche de la maison. le lycée est à gauche de la maison معناها ان المدرسة بتكون على يسار المنزل. لو هنلاحظ دلوقتي كلمة ميزون معناها منزل ومؤنث عشان كده استخدمت دولا.
ما غيرتهاش، الدو خليتها زي ما هي، والله عشان المؤنث كلمة ميزان. بيأتي مع الاسم المفرد المبدوء بحرف متحرك الدو والال أبوستروف. الكلمة لو مبدوءة بحرف متحرك بتبقى معاها ال أبوستروف، يعني مش بتتغير الدو ال أبوستروف. Par exemple, la maison est à droite de l'hôtel. La maison est à droite de l'hôtel. طبعا المنزل بيكون على يمين الفندق. لو هنلاحظ كلمة de الأبوستروف ما اتغيرتش، عشان كلمة اوتيل الأش ميو، يعني الأش ما بتتنطقش، عشان كده عملنا الأبوستروف. في حالة أخيرة يأتي مع الاسم الجمع الدو مع لي بتتحول لدي. يعني في القاعدة دي احنا هنستفاد حاجة واحدة بس، هي ايه؟ أي اسم مذكر بتتحول فيها الدو، وأي اسم جمع تتحول الدو، ما عدا المؤنث والمفرد المبدوء بحرف متحرك. exercice، هناخد أمثلة بقى على القاعدة دي. choisis la bonne groupe، نختار الإجابة الصحيحة. numéro 1 la poste et point la banque. la poste et la banque. طبعا مكتب البريد بيكون نقط الباقي بنك. choisis نختار. devant أمام، entre يعني بين، sur يعني على. طبعا في الحالة دي هنقول مكتب البريد بيكون ايه؟ أمام. أمام يعني ايه؟ devant. numéro 2 je marche point le trottoir. معناها أنا بمشي نقط le trottoir يعني الرصيف. choisis نختار. sur يعني على، ce تحت، en يعني في. في الحالة دي لما جاوب هقول أنا أمشي على الرصيف. على يعني sur. numéro 3 le livre est point la table. le livre est point la table. معناها الكتاب بيكون نقط المنضدة، ou في، sur على، dans في. طبعا الكتاب بيكون على المنضدة، بيكون على يبقى sur. numéro 4 le chat est point la porte. le chat est point la porte يعني القطة بتكون نقط الباب. derrière خلف، sur على، eux في. طبعا القطة بتكون خلف الباب يعني derrière. numéro 5 l'école est à côté point maison. l'école المدرسة est à côté point maison معناها بتكون بجانب المنزل. de ولا de ولا de là. طبعا التانية للمذكر والتالتة للمؤنث. نبص اللي بعد النقط. كلمة ميزان، ميزان مكان مؤنث، عشان كده لما نيجي نختار هنختار المؤنث. المؤنث هتبقى ايه؟ de là. numéro 6 la maison est point le marché et l'école. la maison est point le marché et l'école يعني المنزل بيكون نقط السوق والمدرسة. choisis نختار. entre ولا sur ولا ce. entre يعني بين، sur يعني على، ce يعني تحت. طبعا المنزل بيكون بين
بين يعني ايه entre. Numéro 7. Lapin qui est loin point club. Lapin qui est loin point club. يعني البنك بيكون بعيد نقط النادي. طيب نيجي بقى للدو. كلوب ماسكولا ولا فيمينا؟ يعني مذكر ولا مؤنث؟ طيب مذكر، يبقى أنا أختار المذكر. المذكر عندي إيه؟ طبعا أول واحدة هي إيه؟ المذكر عشان مضمغة. طيب آخر واحدة دي كلمة مؤنثة، بس كلوب مذكرة عشان كده اخترنا إيه؟ الأولانية. وبكده انتهينا من نهاية ليسون 1، ومع فيديو جديد وهنكمل معانا لو ايه يونيتي 1 مع ليسون 2. Au revoir.